ہیلو، السلام علیکم، کیا حال چال ہے دوستو؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میرا نام محمد شہزاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شیر بابو ولاگ۔ الحمدللہ ساتھ دے ولاگ دا سٹارٹ۔ ماشاءاللہ اڄ موسم ہے نا، ماشاءاللہ یار دھپ نکلی تے یار کافی ݙینہہ بعد سورج کوں ݙیکھ تے نا دل اتنا خوش تھئے نا یار، تہاݙی سوچ ہے۔ اڄ تقریباً ہفتہ، 2 ہفتے تھی ڳئے ہوسن، ٹھیک ہے، اساں سورج کائنی ݙٹھا لاہور ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ اڄ موسم بہت ہی پیارا بݨ ڳیا، ݙیہدے پئے سامݨے دھپ نکلی کھڑی ہے اور سامݨے اُتے ݙیکھو بادل کیویں پیارے پیارے کیوٹ کیوٹ لڳدے کھڑے ہن، ٹھیک ہے، اُتے وائٹ وائٹ بادل نیلے آسمان تے، ٹھیک ہے۔ تے اساں اس ٹائم میں سکول سامݨے، ٹھیک ہے، اے بالکل سکول دے پارکنگ وچ کھڑے ݙیہدے پئے، تے ساری کچڑ سارا راستہ ݙیہدے پئے۔ ہݨ گاݙی کوں صاف صوف کر تے آیا تے ٻاہر ݙیہدے پئے وے۔ ولا گاݙی خراب تھی ڳئی، ہݨ ولا ونڄ تے ولا صاف کرݨی پوسی یار، اے بڑا مسئلہ یار۔ جیڑھا بندہ گاݙی آپ خود صاف کرے نا، ول ذرے کی مٹی لڳی نا یار، آہدے کیوں مٹی لڳی ہوسی؟ جتنا کوشش تھیوے نا گاݙی کوں بچیندا بندہ، جیڑھا آپ خود صاف کرݨ والا ہووے۔ لیکن جیڑھے ویلے اے جیہے راستے آ ونڄن، ذرا گراپھا ہووے، دلدل ہووے، ول تے بھائی جان بڑا ہی مسئلہ ہے، بڑا عذاب بݨ ویندا یار انسان واسطے، ٹھیک ہے۔ اور اساں اڄ دا ولاگ کر سٹارٹ، ماشاءاللہ اساں سارا جئیں تک حالی تائیں جئیں تک سارا چینل سبسکرائب کرے، جلدی سے کرو سبسکرائب۔ کافی ݙینہہ بعد یار میں گم تھی ڳیا، تساں تو یار پتہ نہیں شرارت کیتا گم تھی ڳیا یار، بس مصروفیت ہے ذرا، ایویں ٹائم دل نہ پیا لڳدا یار، بورنگ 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 بورنگ۔ تے ماشاءاللہ اڄ کوں سورج کوں ݙیکھ تے نا دل خوش تھی ڳیا، دل گارڈن گارڈن تھی ڳئے، ٹھیک ہے۔ اور ماشاءاللہ انشاءاللہ ہݨ ڈیلی ولاگ بݨدے رہسن، ٹھیک ہے۔ اساں ولاگ کر اڄ سٹارٹ، جئیں حال تک جئیں اساں چینل سبسکرائب کائنی کیتا جلدی کرو سبسکرائب، ٹھیک ہے۔ اساں ہک اکوا وچ ٻیٹھے ہیں، حالی اکوا ساݙی جان نہیں پئی چھوڑیندی، کیونکہ میں آہدا ہاں کافی تھی ڳئے ایندے کول بندہ جان چھوڑے، ٹھیک ہے۔ گݙی چلی یار، میں تہاکوں آکھاں نا، اس سکول دا اتنا ہی رش ہے نا، میں کہ بھائی جان اڄ تک میں اس طرح دا رش کائنی ݙٹھا سکول وچ، ٹھیک ہے۔ ویندے پئے اساں، اے ہݨ گیٹ دے انٹر تھیندے پئے ہیں، ٹھیک ہے۔ آؤٹ، مطلب آؤٹ، سوری، آؤٹ نا، آؤٹ تھیندے پئے اساں گیٹ دے۔ ول ونڄ تے گھر، او ٻئے کوں چینے ہیں، اوکوں پچینے ہیں، تے بس ول چھٹی، ولا انہیں کوں چاوݨا پوسی 2 وڄے، تے کہیں کوں 12 وڄے، تے بعد کہیں کوں 3 وڄے۔ ولا انہیں کوں چیسوں، بس ول فری۔ کم ہی سارا ٻالیں نال ہے، انہیں کوں چاوݨا پچاوݨا ہے تے بس۔ باقی کوئی کم ہی کائنی، کوئی وی کم کائنی، بس رش۔ حالی تقریباً اے 10 وڄے تک اے رش چلسی، ٹھیک ہے۔ اے جے سکول ٻالاں کوں پچاوݨ ویندے پئے۔ بلکہ ایں روڈ تے، حالانکہ ایں روڈ تے رش کائنی ہوندا، ٹھیک ہے، بالکل ایں روڈ صاف ہوندے، مطلب ہک ادھی کری ٹپے ٹپے، مطلب زیادہ رش کائنی ہوندا۔ تے اس ٹائم تے چھٹی ٹائم میں کہ سر ٹریفک جام تھی ویندی ہے، مطلب ہر بندہ پریشان تھی ویندے کہ اتھاں تھیندا کیا پئے۔ اے ہݨ بندہ دے اے رستہ اختیار کریسی، نالا گھن تے ویسی، ٻیلی ݙو کٹ شاٹ تھی ویندے۔ میں اݙوں ویندا ہاں نالے کولوں، نالا تاں ہوندا تے گندا سارا، کھڈے جمپ ہن نالے تے۔ تے باقی اے آہستہ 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 لائن وار ٹردی ویندی ہے، ٹردی ویندی ہے، ٹردی ویندی ہے، ٹردی ویندی ہے، ٹردی ویندی ہے۔ ݙیہدے پئے وے نا، اے ہک سکول لائن جے ویندی پئی ہے، سارے ٹوٹلی سکول ویندے پئن، ٹھیک ہے۔ ہیلو جی دوستو، کیا حال ہے نا؟ یار تساں آہدے وے شہزاد خان توں ولاگ نہ بݨیندا یار، کیویں ولاگ بݨاواں تہاݙے سامݨے یار؟ پوری ݙیہاڑ گزردی ویندی کار اچ، بس کار اچ ٻیٹھے ہیں تے کار اچ ٻیٹھے ہیں تے اُݙے ویندے پئے ہیں تے اُݙے ویندے پئے ہیں۔ کس طرح میں ولاگ بݨاواں یار؟ اللہ دے بندے، کجھ سمجھ نہیں آندی میکوں۔ میں آپ پریشان ہاں یار، ہفتہ 10 ݙینہہ تھی ڳئے یار، ویڈیو کینسل پاتے یار چینل تے یار، میں آپ پریشان ہاں۔ اے ہݨ آیا سکول، ٻال کوں چھوڑے میں، کھانا کھادے سے، تے ہݨ سامݨے دھوبی کوں کپڑے ݙیوݨ ویندا پیاں، ٹھیک ہے، کپڑے ݙے تے ولا آسوں، ولا ٻیٹھے رہسوں، ولا کوئی کم آسی، ولا کار ٻہہ تے ولا ویسوں پئے۔ کیا یار ݙسو میں کیویں ولاگ بݨاواں؟ میں آپ سوچ سوچ تے پریشان ہاں، میکوں سمجھ نہیں آندی میں کس دا ولاگ بݨاواں تے کیویں تے کیڑھی چیز دا ولاگ بݨاواں۔ اُݙوں سیلاب دا ݙیکھ ݙیکھ تے برا حال ہے۔ علی پور سیلاب آ ڳئے یار، اُݙے سیلاب آ ڳئے، اُݙے آ ڳئے۔ اللہ تاں خیر کرے، اڄ ساکوں خطرہ کائنی، الحمدللہ۔ اللہ پاک اڳتے وی خیر کرے یار۔ لیکن ول وی آخر جتھاں یار آ ڳئے ہوئی تے یار آخر سارے سرائیکی بھرا ہن یار، ول ݙکھ ارمان تاں لڳدے یار، جیں جیں گھر پورے ٹٻر ٹر ڳئن یار، ٻݙ ڳئن پاݨی وچ، ٻال ٻݙ ڳئن، گھر ٻݙ ڳئن۔ ٹک ٹاک جوں ہی کھولو یار، کوئی نہ کوئی شودا روندا کھڑے، پریشان ہے، اساں ٻیٹھے ہیں، اساں ݙُبدے پئے ہیں، ساݙو کوئی ریسکیو والے نہیں آندے، ساݙو کوئی آندے نہیں پئے۔ ریسکیو شودی اوہی تاں مدد کریندی ودی ہے یار، ہݨ مطلب کتھاں کتھاں ریسکیو ونڄے۔ کیا یار، بہت ہی حالات خراب ہن یار، پریشان، سوچ سوچ تے انسان پریشان تھی ویندے یار۔ اللہ خیر کرے، اللہ پاک دے اڳوں دعا کرݨی ہے کہ اللہ پاک یار ایں سیلاب کوں ٹالے۔ جے شودے بے گھر تھئے ودن انہاں کوں گھر، مطلب اپݨے گھر سکون نال ٻہن ونڄ تے۔ ڄلدے ہیں دھوبی دو تھی کے کپڑے ݙینے، کپڑے ݙے تے ولا جو ہی کم ہے یار، کپڑے ݙیسوں دھوبی کوں، ٻئے کپڑے چیسوں تے بس ایویں یار، کیا پچھدے وے حال یار زندگی دے۔